أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل۔ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول۔ صدق الله العظيم۔ اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مُل کون حسین دا لا سڳدے؟ مُل کون حسین دا لا سڳدے؟ میرا پیر بڑا انمول اے۔ دلبر ہے فاطمہ زہرا دا، حیدر دا سوہݨا ڈھول اے۔ بݨ حق سچ دی مہکار آیا، بݨ حق سچ دی مہکار آیا، اوہدا حاکم ہر ہک ٻول اے۔ مجبور حسین نوں نہ سمجھیں، ہر چیز حسین دے کول اے۔ جیکوں سمجھ آوے، اچا آکھو سبحان اللہ۔ کہ طیبہ توں لا کربل توݨی سید سفر کیویں کیتے، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتن، طیبہ توں لا کربل توݨی سید سفر کیویں کیتن، طیبہ توں لا کربل توݨی۔ ٻانہیں کٹیاں عباس دیاں، قاسم دی شاہ ڳنڈھڑی ٻدھی، قاسم دی شاہ ڳنڈھڑی ٻدھی، اصغر کوں چا تھاٻاں کوں ہا، سید صبر کیویں کیتے، طیبہ توں لا کربل توݨی سید سفر کیویں کیتے، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتے، طیبہ توں لا کربل توݨی۔ صدقہ ٹلیندے کل بلئیں، ویرݨ اجازت ݙے میکوں، ویرݨ اجازت ݙے میکوں، صدقہ ٹلیندے کل بلئیں، ویرݨ اجازت ݙے میکوں، ویرݨ اجازت ݙے میکوں، ݙو پھل جیڑھے ہن باغ وچ، ݙو پھل جیڑھے ہن باغ وچ، زینب نذر کیویں کیتے، ݙو پھل جیڑھے ہن باغ وچ، زینب نظر کیویں کیتے، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتے، طیبہ توں لا کربل توݨی۔ آخری شعر، اچا آکھو سبحان اللہ۔ طیبہ توں گھن کربل توݨی، کربل توں گھن طیبہ توݨی، کربل توں گھن طیبہ توݨی، طیبہ توں گھن کربل توݨی، کربل توں گھن طیبہ توݨی، کربل توں گھن طیبہ توݨی، اتنا ظفر بنت علی، اتنا ظفر بنت علی، اوکھے سفر کیویں کیتے، اتنا ظفر بنت علی، اوکھے سفر کیویں کیتے، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتے، طیبہ توں لا کربل توݨی۔ سبحان اللہ، واہ واہ۔ ہن طوق سجاد دے ڳل دے وچ، ٻیا گگھ وی اندھاری رات ہے۔ ہک اٹھ وی ٻاجھ پلہاݨ دے ہن، ہسوار اتے سادات ہئی۔ فہیم سجاد دے اکھیاں توں رت ہنجواں دی برسات ہئی۔ ہر جی کوں ہے جی آیاں کوں۔ واہ واہ، ہر جی کوں ہے جی آیاں۔ جی آیاں کوں۔ ہر جی کوں ہے جی آیاں کوں۔ جند ماݨو ماݨ ودھائے وے، بزم تے آئے وے۔ تاڑیاں واہ، تاڑیاں، واہ واہ واہ۔ ہر جی کوں ہے جی آیاں کوں۔ جند ماݨو ماݨ ودھائے وے، بزم تے آئے وے۔ خوب ہے، خوب ہے۔ ممنون ہیں سارے سڄݨیں دے، روح جیݙا تھورا لائے وے، بزم تے آئے وے۔ خوب ہے۔ دل ݙاڈھا مونجھا ماندا ہا، آ مونجھا دل وندلائے وے، بزم تے آئے وے۔ اساں خاور خادم سڄݨیں دے، سئیں قدم رنجا فرمائے وے، بزم تے آئے وے۔ خوب ہے، خوب ہے، خوب ہے۔ کیا لڑن ہا ٻئے حسینی نال او، ساہ یزیدیں دا تاں اصغر کھس گھدے۔ والسلام۔ توں راجہ سکھ دی نگری دا، اساں شاہ ہیں درد الم دے، کہیں نہ کم دے۔ تیݙا راج رواج ایں دھرتی تے، اساں مالک اکھ پر نم دے، کہیں نہ کم دے۔ چھڑا تخت تے تاج اے قائم رہی، نسے مالک اپݨے نم دے، کہیں نہ کم دے۔ ہے تن توں ماس جدا غافل، ہے ڈھانچہ ہڈ تے چم دے، کہیں نہ کم دے۔ حسین وعدہ نبھا ݙتا ہے تے ڳل وی اپݨا کٹا ݙتا ہے۔ حسین وعدہ نبھا ݙتا ہے تے ڳل وی اپݨا کٹا ݙتا ہے۔ تے سر ہا نوک سنان بھانویں قرآن ول وی سݨا ݙتا ہے۔ کیتا وعدہ پال ݙتا ہے، زہرا پاک دے لال ݙتا ہے۔ سانگ تے چڑھ قرآن سݨا، دلشاد نبی دی آل ݙتا ہے۔ جنگ جیتݨی ہے میں کربل دی، اسلام دا جھنڈا لاوݨا ہے۔ میں زہرا پاک دا لال جو ہاں، نانے دا دین بچاوݨا ہے۔ رب نال جو کیتا وعدہ ہم، اڄ پورا کر ݙکھلاوݨا ہے۔ دلشاد میݙے سر سانگ اتے رڄ رڄ قرآن سݨاوݨا ہے۔ جݙاں بے حد ذات دی حد کینی، حد یار اوندے دی کتھ ہے؟ جݙاں بے حد ذات دی حد کینی، حد یار اوندے دی کتھ ہے؟ او واحد ہے، اے شاہد ہے، اے نال ہے، او جتھ جتھ ہے۔ ݙوہیں یار پرے نی ہک ٻئے توں، بھانویں بھوئیں اسمان دی وتھ ہے۔ دلشادا فرق نی تل جتلا، او اتھ بھانویں اے اتھ ہے۔ جیویں منزلاں سورت فاتحہ دیاں، اونویں منزلاں ست انسان دیاں ہن۔ ست اندر ہن، ست ٻاہر ہن، اے ڳالھیں وی عرفان دیاں ہن۔ روح قلب تے سری خفی وی، اخفا تے نفس حیران دیاں ہن۔ دلشادا حملہ غیر دا ہے، اتھ جنگوں مرد جوان دیاں ہن۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ ہر بندے کوں نچوئی رکھدے، ہر ویلھے نفس دا بندر اندری اندر۔ ہر بندے کوں نچوائی رکھدے ہر ویلھے، نفس دا بندر اندری اندر۔ بھانویں ملاں ٻانبھݨ حاجی کوئی، توڑے ہے سلطان سکندر اندری اندر۔ بن مرشد منزل نئیں ملدی، بھانویں ونڄ ٻہہ مسجد مندر اندری اندر۔ دلشادا نتھ پا بھولوں کوں، نچویندے مرد قلندر اندری اندر۔ اکھ کوں عادی بݨا اوندے دیدار دا، اینجھی خاص بݨا تے نظر ݙیکھ گھن۔ ایویں ویلھا ولا پچھیں ٻاہسیں ونڄا، رات ݙینہہ اتے شام و سحر ݙیکھ گھن۔ او تاں تئیں وچ وی ہے، او تاں میں وچ وی ہے، ساری کائنات وچ ہر کنہیں وچ وی ہے۔ اندروں پھولیا نوھی، اوکوں ڳولیا نوھی، او تاں مل پوسی اپݨے اندر ݙیکھ گھن۔ اوکوں تاں کہیں بہانے اندر ڳولیں ہا، او ہے حاضر زمانے اندر ڳولیں ہا۔ کوجھی کملی کتی، رہی او غافل ستی، اٹھی بیدار تھی، حیلہ کر ݙیکھ گھن۔ راہ دے وچ گھاݨ ہن، دریا تار ہے پیا، سانگے دیدار دے ڄلݨا پار ہے پیا۔ آݨ تاری نہ ونڄ، ویسیں ماری نہ ونڄ، پہلے ترݨ تاں سکھ، پچھیں تر ݙیکھ گھن۔ او تاں عاشق دی منزل کوں ودھ کر ݙیندے، سر تے آرا چلا ادھو ادھ کر ݙیندے۔ کوئی ویندے نے کھڑ کر جدا ݙیندے دھڑ، او چڑھا ݙیندے نیزے تے سر ݙیکھ گھن۔ ہک ہوندا بݨ کرئیں بس ہوکوں یاد کر، یاد ہوندی دے وچ اپݨا دل شاد کر۔ یار کوں ملݨا ہئی کر اندر دی صفائی، یار مرݨ توں پہلے وی مر ݙیکھ گھن۔ ایویں ݙو ݙوہڑے آخر اچ۔ سر سئیں دا جھولی وچ جو ہا، توڑے نانگ ݙنگے پرواہ نی تھئی۔ سر سئیں دا جھولی وچ جو ہا، توڑے نانگ ݙنگے پرواہ نی تھئی۔ ݙنگ مارن ظالم جے جتلا، کوئی اف نی تھئی، کوئی آہ نی تھئی۔ دل پاک دیدار اچ مست جو ہا، تہوں غار توں ٻاہر نگاہ نی تھئی۔ دلشاد بغیر نبی سئیں دے، صدیق کوں ٻئے دی چاہ نی تھئی۔ جواب سݨسو، توڑے کھری چت چت کھا ونڄ توں، ݙنگ زہر دے کیر صدیق ہاں میں۔ توڑے کھری چت چت کھا ونڄ توں، ݙنگ زہر دے کیر صدیق ہاں میں۔ ݙنگ میکوں جتلا دل آکھی، پی لہو دے سیر صدیق ہاں میں۔ جیویں نال ہاں سئیں دے نال ہوساں، ہر شام سویر صدیق ہاں میں۔ دلشاد ہے سئیں دا سر جھولی، نہ چلسی پیر صدیق ہاں میں۔